كاب استوديو زينا ياري تي في عزو سلامتنا تقبلوا فنونا مكتال تركبوا زخبركم تعذبتنا كمي تمسيو باقوات صراحة قرنا لبتاع ساعة شعة تأخيلو نلو محاموس حموش تمسكر مشت استرالوا زيانا تطوشتن وطعن حزنا لكم قريبنا لنا كسافت أمك تكتاتلونا بخبر زعدم ليديا تخلى مرامي كم تلمود بغاندنا تبتا زينا فيلم قسقس مدبات المعات بنهار النخصقهم وهدات كدنفع أم حدار زوبا قشبار كتقويعون من حدار زوبا عن سبات تصادفوا أفستيبال كل تشحن عسى تبجعة جمجيمو أبن دا قرقس مفتن استزر أمشلات بقوتي ترخيبوا أمانغو نيجيريان ريبابليك دوبوب أفريكان دبلوماسيا وزي مكراوكي كسات تساقيوم روسيا نيما كلاي رحكة ميسايل كتفر مخانا حبيرام أبو أفغانستان بمدقعتي 70 واتاون كساراتات وريدو منجستي أبزوبا قشبار كازلو محبرة قطباون بهلاون تقاطات أبقمت بمتاو قزيف وفرخ قبرلو تانيحونا اللون قسقس نيز مدبات بالمعات نهاري نمسو قام دما أمونغو كلهم أكالات نايا سرارحا وهدات كدن فأكم زقبا أم حدار زوبا قشبار كاتسويعو وكل إيرينا أكال مبرحتن زدالو تبتاب سامسوم هايلك أغربوين أب كل صلاتاتن كبابيتاتن كسلاسل زصنحل معتاو مدبات بنهر مسقام وهدتن من مللا انكدنفع عم حدار زواغاش باركا اتو ابرها غارزا صويعم بحمش تمسكرم ابتو زباه مس زنطفو حالفت اكلات منغستن جنبارن كمون أبلات بايتون هجراويان محبراتن نبذ كيدور كب أتوبرها محبر قطباون بهلاون تسقطات زوبا أبقمت آتيو منجستي جزيف وبرخ قبرو لمتصنحوا بمتقاس نقد معنا تم مدبات حزبي سرحتنياتاتن تمهارون ببز طعمم توديبم تساتفنتهم كعزز تلابيوم زكايد لمعتاو مدبات كند علامو أمن نوابرو حزبي عينتاو من محياش ممصايو زبلاي أتوبرها مس زلو سقاتات كليمان مبحبح مدربدانتن أب نطفتات مقرابن معقاب ماين حمدن زلعالت أمتكم زقبر حبيروم تكالات محبراو أغلغلوت بزرقحن زهبو أغلغلوتن نممعبالن ممز ملكوتهم أكالات ركباتنا تقبريه چبوت فتح الممصا كسرح مخانو بزرزر دحر مبرح دما مسرح زركبون استوارصن بروجكتات نمززام مس مدبات مختل معات زوباه بمتأسسار كدفع المخانة تنبيهم تساتفت زقربو رئيتوتات من نوابرو حزبن مقطع برسات اقرابن ابركتو كغبر استبهله معدل غاز سرحو جمرو لخونتات فطر اب كتما بارنت زلو ناي تحت ارصن اغلغلوتاتن حصرت لعلت متخوهابو نخلن ابت زوبا زنت باكلات منغست زوهاهدن شركነት زمعبلن اسرار حكتاتاتو توطين زل مدبات لمعات ادمعنت نخهلو ناوتعيون كالق مسالت ياتاتن كقرب زبل يركبهم من محدار زوبا عن سبات تصادفوا فستيفال كل تشحن عسر تجعتن مجمجم بربعة مسكر ما بزجبروا ركب هجراوي بهلين من عنبابن كرتسات نمبربارن أبرتيو كسار احتبجسوا كم زلوا جليتو أبتيام محدار زوبا عن سبا أتو علي محمود كوميتات بهلي دكانة أبايتي إكزيبيشن أفاوياتان كانوا دقفت كوميتات نستتصادفوا ركب كلن كوميتات أبتكاب عسر تشدشك ساب إسران كل تنحسة أبكتر إكسباب زغرب مرئيت بزعباز نبرن بلجاتن دخمتاتن أبطابات غريبا حترت جزء عم مدلاون مدنو جاي باجتن بده هنا كلن كوميتات من بارو عبز قربت صبصبات كبرهن كلا زجبتن رقيقن كبرتات حبرتسب ناولدوتات كسغاغرن كسرصن قصالت صعرن مصنعتاتن كايدلو كوميتات ازخاخيرن وانا دايركتور كفل بحالن سبورتن زوبا عن سبا اتو سراج حاجي عبز اسمعوا قال زوبا عن سبا ابنيلو معمت فيستيفال زقربو تحستو كابتن كلتشحن 18 زياده عرض فسسون برق رخبتات زتقالل منبارو بمغلاط امصا زياده غزي بمهاب بزلعلك سرحلو مخانو حبيروم تساتفت بقديوم زقرب تحستو زيادة نخهبت من تواددارنتو كب نخبلن نوزوباتات أقدمن عقر عامتاتن كلاليا أبقدر إكسبوز ركب بوكل الناس تسرح أبايت بهيراتنا أقدمو كفتشن زدلت قاناتات كقباللون زقربو رخباتات نعلامات فستيفالن تقاتات تزوبان زنت أبارو أكخونو كاب هزبز تأكبا كرستاتن نبرتن أبقزيو نواناتاتو كملس نياتاو بهلن أفاوياتان زوهاب نيمدلوات قزيك نوح باجتن مسالة عندما كلو قانا كقرب زبلون كالإن رئيتوتاتن بواتاتن أغريبهم أما حدار زوبا عن سبا أتو علي محمود أبزهابو معتو قال هجراوي فيستيفال بني حدا عمت وتسيت سرح سلازي جمجم أما تاي عمق زبالة ذاته خقباللو من محدار زوبا بعصب حزوة كمزلو أرقاكتوم إيرتران نبرتي ريبابليك دوبوب سودان زخر بحت مسكرن بلوع المعركة أنبيلوم كابت بوتان زبط حنا حبريتا أرسيا مسمورة مواها هيداتو الله سيعبو يقرب
ኤርትራውያን ነበርቲ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ሓደ መስከረም ዝኽሪ መበል 58 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራን መመረቕታ ሓድሽ ህንፃ ኤምባሲ ኤርትራ ብዘጠቃልል ዝተፈላለየ መሰናድኦታት ኣብ ጁባ ብልዑል ማዕርግ ጸንቢሎሞም ኣብቲ ጽምብል ሰመዚ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ምክትል ኣመሓዳሪ ከተማ ጁባን ካልኦት ላዕለዎት ሰመዝን ከምኡውን ዲፕሎማስያኛታትን ብርክት ዝበሉ ኤርትራውያንን ተሳቲፎም ነይሮም ነቲ መስርሕ ጽገኑ 17 ኣዋርሕ ዝወሰደ ህንፃ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ኣቶ ዮሃንስ ተክለ ሚካኤልን ምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ደቡብ ሱዳን ሚስተር ዴንግ ዳው ዴንግን ንብዙሕነት ብሄራት ኤርትራ ዝገልጽ ኣልባሳት ብዝወደዩ ዜጋታት ተሰንዮም መሪቖሞም ኣምባሳደር ዮሃንስ ኣብ ዘስምዖ ቃል እዛ ተረኪብናያ ዘለና ሰላማን ልኡላውነታን ዝተዋሕሰት ኤርትራ ህያብ ሓደ መስከረም ምዃና ብምጥቃስ ብልምዓትን ቁጥባን ክነበልጽጋ መብጽዓ እናኣትወላ ረዛን ዕለት ምዃና እውን ገሊጹ እቲ ሓድሽ ህንፃ ኤምባሲ ዋንነቱ ተጠቃምነቱን ምሕደሩን ናይኮም ኮይኑ ንኹለን ውዳቤታት ማሕበራውያን ሓይልታት ጠርኒፉ ኤርትራዊ ኮም ብቁጠባ ርእሱ ንክኽእል ሃገራውያን ውዳቤታት ንምሕያል ተመክሮታት ንምውራስን ካልእን ዝዓለመ ንጥፈታት ዝካየደሉ ህንፃ ጽንዓትን ብድሆን ምዃኑ ዝሓበረ ኣምባሳደር ዮሃንስ ኣብ ምጽጋኑ ንዝተሳተፉ ኣካላት ወረቐት ምስክር ዓዲሉ እዚ ገዛዚ ናይ ህዝቢ ኤርትራዊ ተቐማጣይ ኣብ ደቡብ ሱዳን ናይ ህዝብን ድሕር ኮይኑ ካብ ህዝቢ ዝተዋፅአ ሽማግለ ምሕደራ ወይ ከዓ ቦርድ ኦፍ ዳይሬክተርስ ክምዘዝ ክኽእል ኣለዎ ተባሂሉ ከምቲ ዓንቶ ዝተጠቕሰ ብባይቶን ካልኦት ውዳቤታት ኣብ ዝኸባቢ ዘለዉ ከም ዝምረፁ ተገይሩ እቶም 17 ሰባት ማለት እዩ ካብቶም 17 ሰባት ከዓ ምምራፅ ተገይሩ ናብ 7 ወሪዱ እንታይ ኣብ ክገብሩ ነዚ ገዛዚ ከመሓድርዎ ማዕዲሮም ከዓ ኣብ ጥቕሚ እዚ ህዝቢ ዝኸውዕልዎ ምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ደቡብ ሱዳን ሚስተር ዴንግ ዳው ዴንግ ብግዲኡ ህዝብታት ደቡብ ሱዳንን ኤርትራን ብተመሳሳሊ ናይ ቃልሲ ተመክሮ ዝሓለፉ ስለ ዝኾኑ ብዙሕ ዘመሳሰሎም ከም ዘሎ ብምጥቃስ ኤርትራውያን ርእሰ ማሎም ኣብ ደቡብ ሱዳን ከፍሩ ብምምራፅ ኣብ ምዕባሊኣ ዝገብርዎ ዘለዎ ኣስተዋፅኦ ኣብ ታሪክ ደቡብ ሱዳን ወትሩ ብእወታ ዝጥቀስ ዘሕብን ተበግሶ ከም ዝኾነ ኣብርሂዮም ኣብቲ ኣጋጣሚ ወኪል መንእስያት ህግደፍን ምክትል ኣመሓዳሪ ከተማ ጁባ ሚስተር ቲክቲክ ማያርዲትን ናይ ደገፍ ቃል ኣስሚዖም ብዝተኻለ መጠን እዛ ሕጂ ቆይማ ዘላ ቦርድ ኦፍ ዳይሬክተርስ ጽፉፍ ዝኾነ ዓሚቑን ሰፊሕን መጥዓዕቲ ኣካይዳ በየነ ገባብ ነቲ ዝካረ ኣባይቲ ቅድሚ ንኻልኦት ዕድል ምሃብ ብዝተኻለ መጠን ናይ ማሕበረኮም ቤት ትምህርቲ ንምምስራት ፅዕር ዝተረፈ ድማ ዝኾነ ይኹን ኢንቨስተር ወይ ነጋዳይ ኣካርያ ኣታውታት ንምርኻባት ተዓለመ እዩ ሕብረተሰብ ልዕሊ ጥመት ሃልይዎ ሓደ ኣበርክቶ ይገብር እቲ ኤምባሲ ወይ ኣምባሳደር ማለት እዩ ነቲ ሕብረት እቲ ጠርንፎ ዝኻለይ እዚ ህንፃ እዚ ኣብ ደረጃ ክበጽሕ ክኢሉ ማለት እዩ ውህደት ስለ ዘሎ እዩ ኣብ ዝሓፀረ እዋን ብውህድ ወጻኢ ዝዓበየ ስራ ተሰርሑ ሕጂ ናይዚ መስርሕ እንታይ ሓደ ፍሉይነት ዝገብሮ ሓደ ሙሉ ናይ ህዝቢ ደገፍን እቲ ሃንቀውታ ኣሎ ክልተ ቅድሚ ዘይነበረ ናይቲ ኮሚኒቲ ሴንተርስ ከም ክለብ ኪንደርጋርተን ፕላስ ክሳብ ናይ መባእታ ደረጃ ቤት ትምህርቲ ንክበጽሕ ኩሉ መደብ ተገይሩ ተሰርሑ እቲ ሳልሳይ ከዓ ዝዓበየ ነገር ኤምባሲን ካልኦት ማህበራዊ ሓይልታት ዝበሃሉን እዚ ኩሉ ጠርኒፉስ ብድህሪኡ ከዓ እዚ ንዝኾነ ንመጻኢ ዘድሊ ነገር ከም መንጠር ባይታ ፕላስ ከዓ ከም ሓደ መራኸቢ ነጥቢ ወይ ከዓ ባይንዲንግ ኤጀንት ኣብ መንጎ ሃገርን ኣብ መንጎ ኣብ ዘሎ ህዝብን ክልተ ህዝብታት መጀመርያ ምርኻብ ፕላስ ካብ ዘሎ ህዝቢ ከዓ ምስ ኤርትራ ዘሎ ርክብ ከዓ እንዳለለለ ጽቡቕ ዝኾነ መስመር ናይ ምዝርጋሕ ናይ ምርኻብ ኣብዚ ዘለኻ ነጥፈታቱ ወለቱ ኩሉ ሰብ ከየጥፈኻ ኩሉ ነገር ዝጸርነፈ እዩ ብሎ ሓደ ኣብ ሓደ ምህላውቲ ህንፃ ስሉጥ ኣገልግሎት ንኽእል ከኽእል ማለት እዩ ካልኣይ ከዓ ብሙሉአን ከዓ መደባተን ከስፋሓን ከግፋሓን ከዓ እኹል መሳለጢ ረኸባ ስለ ዘለዋ ከዓ ነዚ ዕላማ እዚ ተገይሩ ብዕዉት በዚ ንሪኦ ዘለና ኣገባብሎም መዓልቲ ከዓ ተዛዚሙሎ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዘብል መዓልቲ እዩ ኣብ መሬት ሳውት ሱዳን እቲ ቁፅርና ውሕድ ዘይኮነ ክንሱ ኣብ ዝተፃበበ ቦታ ክካየድ ፀኒሑ ናይ ኤምባሲ ስራሕ ኣብዚ ሕጂ እዋን ግን ከምዚ ዝዓይነቱ ብጥሙር ኢድ ናይ ኩሉ ኤርትራዊ ዜጋ ሓባቢሩ ዝፈፀሞ ስራሕ ስለ ዝኾነ ኣብ ትሕቲ ሓንቲ ባንዴራ ኣብ ትሕቲ ሓንቲ ፅላል ኣብ ትሕቲ ሓንቲ ዓይነት ክውንነት ተጠሚርና ክነጥልል ክንሰርሐሉን ብጣዕሚ ደስ ዝብል ኩነታት ኣበርክቱ ንመጻኢ ብዛዕበየ ደረጃ
دقنا ممهار دسانو عقم دسانو علو بزخ مهارنا ندلي كم حواتنا تتقوموا لو عبزي كليلنا الليل ما قد خفتر كل نتفتاتنا خطا نحنا إرتراويان أبز خدنا خدنا صناعات لك حنت اللبي حنت مزمورن كنا خيد حزبي سلازخنا عبيزنا عسى كله إرتراويان قبو خبركت نبز هنتازي يلابو اتدرب صنبل ببهلاو مسنادو زد مقينيرون ኣብ እንዳገርግስ ንዞብ ዓዲ ኾናን ንፈተነ ዝተዘረ ብሰዓረ ዝፅዋ ዓይነት መሸላ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐት ሓቢሩ ኣብ ሕርሻን ዞብ ዓዲ ኾላ ኪላ ልምዓት በቕሊ መንእሰይ ኪዳን ለኣካብ ዝሃቦ ሓበሬታ እቲ ምሩጽ ዘርኢ መሸላ ኣቐዲሙ ብዝተገብረ ፈተነ ኣብ ምዕራባዊ ቆላ ብዝሒ ማይን ደርቅን ተጻዊሩ ጽቡቕ ውጽኢት ከምጽእ ከም ዝኽእል ተኣሚኑሉ ንሓረስቶት ናይቲ ከባቢ ከም ተዓደለ ጠቒሱ ዛጊት ኣብቲ ከባቢ ብዘሎ ጽቡቕ ዝርግሐ ዘለዎ ዝናብ ግንቦዋ ምፍላይ ከም ዝርከብ ገሊጹ إذا عينت مشلازي مثل السميسن سمانين شو عتن حرصوت نداجرجس كفري وكم تعدله بمحباب دما كم محرس كسب زبط يحوزلو درجة جب كتتل سلز جبرلو نقطة مهرتك حفاظات تثبت كم زلوا أبريهم لوم زبان أبنو زبع عدو خلا بحفشة بنداجرجسن كبابي عندما بفلاي زهر رمزلو تبغ زرق حزلو زناب ببوقتهم استزروا كانت رتاتن أبدرجة مولادن مشواتن بتحهم مهلهم زرهبنا وحبريته يرد نايلوم عمت وزيت هاجراوي مراتات مأكلين كلاين درجات تمهرون وزبابات بمنطر زحلف عمت زعجب كنت خنا نبتزدله درجة متصحجن عتب تعرف كم زادلي أبس تخيله جمجمة وأخيبات جليسو نتبت وكيل إيرينا إبراهيم عمر عزيز برهانة كتعربيان تمهرون وزبابات عب هاجراو مرمرة شامنا كفلن ملك أفتنا كلاي درجان زاد تبابع وزيت كم زمزجبو جسجاس تمرت عبتون وزبان مجمجم بحموش لمسكر ما بستخيله أخيبات تحبيرو حلا في بيت عفت تمرت عبتون وزبان ممر اسماعيل صالح حبز غروبوت أبتعب عب عمتت تمرت 13 شمونتن 13 جعتن تساتف إن التمهرو أم بعتا أما أكلاين كلاين درجاتات مسناي كرمي زنبر عمتات بمن تطر متنا وعبيت كم زمزجبه إزجن كزان كم زي جبا قليتو وتيت هاجرا مرمرة شامنا كفلن 10 كفلن اون بمنطرناي زحلف عمد زعقب مخانو ابتزدل لدرجه نمتحقن عتب تعري كم زادلي سلازي دما سلوساو ركب ممهران ولدن تمهارون كعزز كم زقبا اسميرلو اخي بنياتات ابز قربه طبطاب دحر زكايرو وزتن كتعم بقعه تمهارو ام تمرتن محياز زكاي تعري وهدتن قصالنتن كحلو نممهران زوهاب سلطناتات ببدرجو كحيل تساتفو ولد عمداي تمرتن معباي تعو قسقاس ككايد مدب تمرتن عبيت بسرعة زكاير اللبايتا كفتار زبلون كالوت ريتوتات أقربهم حلافي جنفر منستر تمرت زوبا سيمينا وكيح بحري من رشيد محمد عثمان بوغنو تمزجيبو زلو وطيت اتبابع كوانتو خانه كزانس لزي قبا نابتزد لشوتن بتصح بخلهم اكلات كدف علو تمحتينو ام حدار كتما باطعات حيل اسفها دما نعبيت قسقاس تمرتي ابز سلاسل زلو وهو تعري من محدار كتما كم وترو مدققافو كقلصل مخانو ارغاغيصو امنو زوبا باطع كمال هصانات كساب كلاي درجه 10 شعات ابيات تمرتي كمون كلتناي مشتاوي شدشت دما نقطات تمرتن عبيتي علوا كبرات عزبتنا كتكتاتلو صنحكم زيانات وشت حجري نيرو زيانات وصاي دحرزات سب حصار مسغاغريت كملسوكمي مسانا صنحو أبي زتفلاليا كتماتات نيجيريا قبل على زركب تكالات نقد زيقاتات ريبابليك دبوب أفريقيا نيزمتان مقلص على نسقمت كم توسده مع كنازينا أكاليحين تسقمتي ملسا قبر نايتي أب كتماتات جوهانسبرغن بريتوريان قبل على زركب تكالات نقدي نيجيريا وين زركبهم سدت نياتات استفت أما تماتسال تكبر مخانو نيك أربعة عزب تحبيرهم بتياب ريبابليك دبوب أفريقيا استفت أما طلعت سدت نياتات زبقسو زمتان عنوات نستقطعو بركت زبالو نيجيريا وين بفلاي أب كتماتات ليغوسن أبوجان زركب حيالو تكالات تهاجر كم
ዝወረሩ እዩ ዝግለጽ ዘሎ ነቲ ፍጻመ ዝኾነ ነት ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ኣብ ናይጀርያ ንዝርከብ ኤምባሲያ ናይ መጻው ስጉምቲ ብምውሳድ ሰራሕተኛታት ናይቲ ኤምባሲ ከም ዝሰሓበቶም ተገሊጹ እቲ ሃገር ነቲ ኤምባሲ ኣድላይ ኣብ ዝበለቶ እዋን ክትከፍቶ ምዃና ሓቢራ ዘላ ኣብ ክልቴን ሃገራት ንዝተፈጸመ ተመሳሳሊ ንዓብ ዝኾነነ መንግስቲ ናይጀርያ ብወገኑ ንኣምባሳደር ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ኣብ ሃገሩ ንምምኽኻር ከም ዝጸውዖ ተፈሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናይጀርያ ብሰንኪ ተፈጢሩ ዘሎ ኩነታት ካብ 4 ክሳብ 6 መስከረም ኣብ ደቡብ ኣፍሪቃዊት ከተማ ኬፕ ታውን ዝካየድ ዘሎ ዓለማዊ ዋዕላ ቁጠባ ከም ተሓሰመቶ ጸብጻባት የረድኡ በዚ ድማ እቲ ጉዳይ ንዲፕሎማስያዊ ዝምድና ክልቴን ሃገራት ባሉታ ጸሊዎ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ሩዋንዳውን ምክንያቱ ከይጠቐሰት ካብቲ ቁጠባዊ ዋዕላ ከም ዝሰሓበት ይግለጽ ኣሎ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ነቲ ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ኣብ ልዕሊ ዝርከብ ትካላት ንግዲ ስደተኛታት ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ዘለዎን ተቃውሞ ይገልጻ ምህላውን ጸብጻባት ይገልጹ ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ጽልኣት ወጻእተኛታት ብዝመንቀል እዩ ንዓቢ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ክወርድ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ይሕበር روسيا لولاونتا نموحس ናይ ማእከላይ ርሕቀት ሚሳኤል ከተፍሪ ከም ትጅምር ፕሬዝዳንት ቭላድሚር ፑቲን በ5 መስከረም ኣፍሊጡ ንምፍራይቲ ሚሳኤል ዝገተ ኣብ መንጎ ኣሜሪካን ሃገሩን ዝተኸተመ ስምምዕ ድሕሪ ምፍራሱ ኣሜሪካ ከተማ ኣብሎ ጀሚራ ከም ዘላ ዝወቀሰ ፕሬዝዳንት ፑቲን ሩስያ ተመሳሳሊ መልሰ ግብሪ ከም ትወስድ ኣነጺሮም ይኹን እምበር ኣሜሪካ ነቲ ሚሳኤል ክሳብ ዘይተኸለቶ ሩስያ ከም ዘይትተኽሎ ኣረድዮ ኣሜሪካ ኣብ ኤስያ ረብሓታታን ጸጥታ መሻርክታን ንምውሓስ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳኤል ክትተክል መደብ ከም ዘለዋ ድሕሪ ምግላጻ ካብ ሩስያ ተሪር ተቃውሞ ይመጻ ከም ዘሎ ይፍለጥ ኣሜሪካን ሩስያን ንምዕባልቲ ካብ 500 ክሳብ 5500 ኪሎሜትር ዝውንጨፍ ሚሳኤል ዝገትእ ኣብ 1987 ዝኣተወ ስምምዕ ዝሓለፈ ቀረባ ግዜ ከም ዘፍረሶ ጸብጻባት የረድኡ ምፍራስ እቲ ወተሃደራዊ ውዕል ንኽልቴን ሃገራት ኣብ ውድድር ምዕባል ኣጽዋር ክሸምን ከም ሳዕቤኑ ድማ ኣህጉራዊ ጸጥታዊ ስግኣት ክኽሰት ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ስጋቶም ይገልጹ ሎሚ 5 መስከረም ኣብ ኣፍጋናዊት ከተማ ካቡል ብዝተፈጸመ ርእሰ ቅትለታዊ መጥቃዕቲ ብውሕዱ 10 ሰባት ከም ተቐትሉን ልዕሊ 40 ከም ዝቆሰሉን ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዩ እቲ መጥቃዕቲ ኣብ ጥቓ ላዕለዋይ ቤት ጽሕፈት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን ኤምባሲ ኣሜሪካን ብምክያዱ መቐጸልታ ናይቲ ኣንጻር ግዳማዊ ምትእትታው ክካየድ ዝጸንሐ ተመሳሳሊ ፍጻሜታት ክኸውን ከም ዝኽእል ይእመት በቲ መጥቃዕቲ ብርክት ዝበለ ኣባይትን መካይንን ከም ተቓጸለ ዝሓበራ ማዕከና ዜና ዕጡቕ ጣሊባን ሓላፍነት ከም ዝወሰደሉ ኣፍሊጠን እዚ ሓድሽ መጥቃዕቲ ኣሜሪካ ልዕሊ 5000 ሰራዊታ ካብ ኣፍጋኒስታን ንምውጻእ ምስ ጣሊባን ከም ተሰማምዐት ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ዝካየድ ዘሎ ይኹን እምበር ኣሜሪካ ሰራዊታ ክስሕብ እንተኾይና ጣሊባን ዘካየዶም መጥቃዕትታት ከቋርጦ ከም ዘለዋ ሓቢራ ዘላ በዚ ድማ እዚ ሓድሽ መጥቃዕቲ ንቕጥታት ናይቲ ስምምዕ ኣብ ሓደጋ ዘእቱ ብምዃኑ እቲ ኣብ ውሽጢ 20 ሳምንታት ክትግበር ዝተወጠነ ናይ ምውጻእ መደብ ክናዋሕ ወይ እውን ክቋረጽ ተኽእሎታት ከም ዘሎ ተንተንቲ ይእምቱ ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ኣፍጋኒስታን ንምዕራፍ ክካየድ ዝጸንሐ ዞባውን ኣህጉራውን ጻዕርታት ዛጊት ዝጥቀስ ፍረ ከም ዘይተረኽቦ ይፍለጥ ዝኸበርኩም ተዓዘብትና ነሰዓት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናዶና ኣብ ዝተዛዚሙሎ ስለምክታልኩም መመስግን ብወገነይ ብሩኽ ለይቲ سلام كبرات تعذبتنا كم يصنحكم علتا وزينا سبورت عزلكم قريبه زلهو ناتنيل زميكيلم تمالي ربع اب ساعات دحر قطري ناي مصاري وانج عالم قتشن 22 اب منغو هاغراويان غانتات ايرتران ناميبيان ناي قدما اغري صوتا اب ستاديوم اسمرا تسلاسيلوم كلتين هاغراويان غانتات دما مس كوميشنر ባህልን ስፖርት ኤርትራ አምባሳደር ዘመረ ተክለም ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ አቶ ኢሳያስ አብርሃምን ሉኻት ካፍን ሓደ በሓደ ሌላ ድሕሪ ምግባር ሃገራዊ መዝሙር ናይ ክልቴን ሃገራት ስዒብ ቀሪቦም ድሕሪ ዝማእከላይ ዳኛ ናይ ትግጥም ጾታ ክጅምር ትሕብር ፊስካ ነፍሐም ነቲ ግጥም ድማ ብኣሽሓት ዝቁፅሩ ኣፍቀርቲ ስፖርት በኣካል ተረኺቦም ተዓዚቦም ኣብዚ በሓፈሻ 3 ሸቶ ዝተመዝገበሉ ግጥም ናሚብያ ካብ ሻልሉንን ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ እሰይ ክከላኸል ክብል ናብ ገዛ ልዳቱ ብዘመዝገባ ሸቶ ቢላ ኣብ
ክልተ ሓንቲ ሸቶ ድሕራ ካብ ዓሊ ሱሌማን ዝረኸበት ኤርትራ 2-1 ተዓዊታ ካልእ እግር ግጥም ናይ ዘን ክልተ ሃገራውያን ጋንታታት 10 መስከረም ኣብ ናሚብያ ክካየድ እዩ ሄኖክ ንሃገራዊት ጋንታ ኤርትራ بحقي تسفات بشوطو كاب علي سليمان بعد بقول نجار بلس زغنة تاجرات جانتا إيرلا قدامي شوطو أبستادي من مصاري وانش عالم تيشن عيسان قلتنا بالعلي نامي بيا أمس جبال كبرى تعزتي ኤርትራዊ አማኑኤል ገብረዝጋቢሄር ዝሳተፎ ዘሎ ቮልታ እስጳኛ መበል 11 መድረኹ ትማሊ ኣሰላሲሉ ቮልታ እስጳኛ ትማሊ ብናይ 11 መድረኽ ውድድር ቀፂሉ ውዒሉ ተቐዳደምቲ ድማ ካብ ሴንት ፓላይስ ክሳብ ኡርዳክስ ዳንታ ክሳሪና 180 ኪሎ ሜትር ዝርሕቀቱ ውድድር ተሰሪዑሎም ካብ ፈለማት ሒዞም ኣብ ተፋጠጥ ተጸሚዶም ድሕሪ መዓል ድማ ነታ ኣዝያት ንኣሽቱን ፈተንቲ ዓቐበትን ቁልቁለትን ዝሓዘት መድረኽ እስጳኛዊ ሚኬል ኢቱሪያ ብ4 ሰዓትን 36 ደቂቃን 44 ካልትን ግዜ ቀዳማይ ኮይኑ ናይ መዛዝም ሕንጻጽ ክረግጽ እንከሎም ኤርትራዊ አማኑኤል ገብረዝጋቢሄር ድማ ምስ ርእሱ 6 ተቐዳድምቲ ዝሓዘለት ጉጅለ ብምዃኑ ሻድሻይ ደረጃ ብምሓዝ አንጸባሪቖም ብሓፈሻ ኣብዚ ክሳብ ሕጂ ተኻይዱ ዘሎ 11 ዙራት ዝተኣከበ ድማ ንብጫ ማልያ ስሎቬንያዊ ፕሪሞዝ ሮግሊክ ናይ ክለብ ጃምቦ ቪዝማ ካብ ዝባኑ ኣይለቐቐን ዘሎም ኣብ ዘማለ ድማ ኤርትራዊ አማኑኤል ገብረዝጋቢሄር ካብ 39 ናብ 26 ደይቡ ይርከብ ዝሓለፈ ሰሙን ፌደሬሽን ቅድድም ምሽክለታ ዞባ ማእከል ናይ አሰልጠንቲ ስልጠና ሂቡ بفدرشين قلد مشكلة زبا ماكل سودبه كاب 24 نحاسه 29 نحاسه 2019 كوهاب زقني نياسلت انت سلطنا بقدام 31 نحاسه بيت صحفت فدرشين قلد مشكلة زبا ماكل تزازيمهم ابتي كاب كلن غانتات قلد مشكلة زبا ماكل استواصو كلت دقانشتو زركبهم بحفش 14 اسلطن تستساتفو سلطنا باسلطان حلفي دانتن فدرشين قلد مشكلة زبا ماكل اتو برخت زرعيم ناتي بيتيورن بخلص حسابن استوابم تمرتي بعوت زازيمهم بتوسخ جون زيز وسرو سلطنا نسرحهم زحجزهم انا حدا معلت تمرت بكلا فوتوفونيش اتو افريم اسا ابن حدا معلتي وددر رود ريس ناي ولكي كرونومتر انديفيدوال تايم تريال ناي غانتا كرونومتر تيم تايم تريال بقلتي صوتا زكاد ميكسد ريلاي حصير وددر برولوج كومون ناي شوكا مالت كرايتيريوم زتكور وددر نا اتحزاغزين وصيتون سفيح استمرو كوهابم كلهم بحلافي دانت فيدريشن قدم مشكلتا زوبا ماكلون كتقاملهم زصنحو حقي يو سي اي نايلتيشن شمونتن ابز غزيزي حدثتي توسقون استمحايشون نايلتيشن 19 حقي يو سي اي ناسلطن سفيح تمرتيبهم اب موداتا اسلطاني غانت عرق اتو برخت يمانه تحغاغازيت اسلطاني غانتا غلا نفحي وزريت وحزيت كلانن اب زهبو قال كوهابو مزقني سلطنا لفدريشن قدم مشكلتا زوبا ماكل دحري من مسغان اب سرحم حغازن طقامن زخنه تمرتي كم زقسمون اب بايتا خرن كله كسرحلو مقانون دحر مغلاص اب قصالي فدريشن قدم مشكلتا زوبا ماكل كم زعين سلطنا كدفلو كم زلوم تلابيوم اب مزازم سنه سرعت حلف جنفر سبورت زوبا ماكل كمون فدريشن قدم مشكلتا بسرابلهم سلطنتين مبعتاو مسكر ورقات ناي زوبا ماكل تعديلهم ابتا قطامي حلافي جنفر سبورت زوبا ماكل اتو كفل ابرها ابز سبقو قال نسلطنتي مسرح ممهرن مستمهرن مودعتا سلازيبلو قصالي كصعرو كم زلومن نزوسد وسلطنا خا نخالوت كم حلالفون اب غبري كتقملو كم زلوم كحبر كلهم حلافي كفل بهل سبورتن زوبا ماكل اتو اندرياس اسمرم بوغرم اب زهبو قال فدريشن قدم مشكلتا زوبا ماكل نزمدا بمودابو كمون نز سلطنا زهبا سلطاني برخت زرع دحري مسغان لسلطنتي غون زي زوسرو سلطنا ناي قانقا كلتهم كعبيون ابنا نحدهم بفقرن سنيتين تطرنفهم فلطاتهم ككافل كم زلوم دحري محبار زبا ماكل دما كابو زدل زبل اب غونم دو كم زبل غليصوم ግጥማት ኩዕሶ እግሪ ሊጋ ዓንሰባ ዝሓለፈ መዓልታት ቀፂሉ ነይሩ ደንደን ዓንሰባን ድማ ብብዝሒ ሾታት ይመርሖም ኣብ ከተማ ከረን ዝሰላሰል ዘሎ ሊጋ ዓንሰባ ዝሓለፈ ቀዳም ሰንበት ብብዝሒ ሾታት ዝተንጸባረቑ ግጥማት ኣሰላሲሎም ኣብቲ በቀዳም ዝተገብረ ጾታ አንሰር ምስ አልሂላል ባዶ ባዶ ክፈላለያን ከለዋ ደንደን አስሙድ 5 ባዶ ፋናታ እተን 4 ሾታት ቅድሚ ዕረፍቲ ክምዝገባ ከለዋ ሓንቲ ድማ ኣብ መበል 85 ደቂቃ ወሲኻ ንሾታት ብዝያዳ ወሲኻትሉ ኣብቲ ብሰንበት ዝተኻየደ ግጥማ ድማ ዓንሰባን ስቴላን ኣቐዲመን ሜዳ ወሪደን ዓንሰባ ድማ ቅድሚ ዕረፍቲ 3 ድሕሪ ዕረፍቲ ድማ 2 ሾታት ምውሳኽ ነታ ኣብ መበል 21 ደቂቃ መምለስ ገዛ ሓንቲ ሾቶ ዝረኸበት ስቴላ ሙሉእ ብሙሉእ ብምዕብላል ጾታ ብዓወት ዓንሰባ 5 ብሓደ ተዛዚሞም ኣብ ካልኣይ ግጥም ኣብ መንጎ ኣስሕል ምስ ሓጋዚ ነይሩ ኣስሕል ድማ 3 ብሓደ ተዓዊታ كبرى تعذبتنا نلوم علت زترالو زينا سبورت أبزي تزازي ملوم